السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى
آل إبراهيم إنك حميد مجيد رب زدني علما رب زدني علما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم اقترب للناس حسابهم وهم في غفلة تخت زمین مسافر خانہ اے تخت زمین مسافر خانہ کئی آون کئی جامن پہلے بسترے چاڑ اٹھاون تے پچھلے آن وچھاون ویکھو بادشاہاں دیاں قبراں جتھے پیرا دین پخیرو جو رنگ محل ہے اچھی سوندے تے گرد ہزاراں پیرو جو شوکت شان جلالوں چڑھ دے تے کمب دے درد بچالوں اج ٹویاں دے وچ قبراں اندر خبر پوچھے نہ کوئی حالوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک الملک رب العلام ذوالجلالی والاکرام دی ذات واسطے درود و سلام امام الانبیاء سید الانبیاء خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے دوستو بزرگوں ساتھیوں قابل قدر واجب الاحترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، میں اس وقت تساں حضرات دے سامنے اللہ رب العالمین دی بابرکت کتاب قرآن مجید دے 17ویں سپارے دی پہلی آیت تلاوت کیتی ہے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ مینوں صحیح بیان کرنے دی توفیق نصیب فرمائے۔